اللہ۔ بدئے اللہ ءِ ناما پکیرا۔ نوکے پکیرا ما بابا۔ نوکے پکیرا کامیاب بکنے تا۔ 500، 1000، 10,000۔ بدئے نوکے پکیرا۔ ڈیجیٹل پکیرا ما۔ اللہ۔ 500، ہزاری بی، 500 یا چہ کم مبی۔ چیا کہ ما نوکے پکیرے، مارا ترقی بدیتا، تاکہ ما برزا بیائیں، کامیاب ببیں۔ اللہ۔ اکا ما بر کو کسے ظاہر بھی نہیں۔ اللہ مالک، یک کورے لنگے بلکہ ملی۔ اچھا، ادا نشتہ ہاں وتی ٹگیا کشگئے۔ مرچی ما ترا نیل ادا۔ من ترا ادا چہ نگلیں، منی نام بھی بلال فقیر نہ۔ نہ، تو وتی لاٹمے دیما گوں، ترا دگہ ادا جاگہ نہ ملی؟ ہیں؟ تو کائے ہمدا نشتگے ہر جگہ، ما نشتگے تو کائے ہمودا نندے؟ پادا ما ترا گوشاں ادا چہ درا۔ پادا۔ پادا ادا چہ برو۔ متی دیما کا ور گیا؟ ہاں؟ ترا چی کاری منا را پاد کنگے؟ وتی حقا ور گیا۔ منی خیالا تو منا شری ءِ سرا پجا نیارے، ہاں؟ تو من انگا سیدھا ءِ سرا نزانے۔ غلام نبی نے، غلام نبی۔ آئی ءِ مرگ جو استے نا، ما سائیکل ءِ چیرا پتن کو۔ نی تئی نمبر ہے، نی ما ترا بھی انچو پتن کنائے تا۔ یک ابری ترا ما گوشا، یک روچی شتا ما گارڈنا۔ صحیح ہے؟ من چارے شیرا را۔ شیرا منا چار گیا انچو خراب طریقے چے۔ ما شتا جالی توکا پترتا۔ شیر انچو چار گئے۔ دیما کائے گئے تا، مگے گٹے ایارا۔ ابرا سٹوا ہمودا کپ۔ ما دومی روچ شتا، شیر من انچو ٹپکانی چارگا لگے، ما ایر چارے نا، اے ٹیلک بھی وتی دومی سیڈا مڑینتا۔ ہاں۔ چیا وت شیرا گٹے گتا وا۔ اے منی کہنے یک ٹیمے اے ڈائناسوری بیتا۔ بلے پدا بھی وتی برما محل برقرار بکا وتی برما۔ ما ترا گوشاں تو ہرچی چیرا گٹے گتا یا تو آتیا گٹے گتا۔ نندگی ترا ادا سیدھا سرا نند۔ چہ زیادہ چپورتی مکاں۔ نند آرام سرا۔ میں برما کرا مکاں ادا۔ ادا برما ادا میں عزت ہے۔ آیا نصیب ہے ابری۔ من ملی یا مملی؟ تئی پیمیں من شرے شرے پہلوان ششتگا ایر کتگاں۔ تو منی دیما چیئے؟ نی نندگ کدا بچار۔ تئی عمر جو استے وانگے گے، تو ادا یتکگے تی مات پتا ترا راہ نہ دے وانگا۔ تو کائے ادا پنڈے منی پشتا ہر جگہ ما رواں مودا تو کائے پنڈگ پنڈے تو نند پشری۔ تئی مات ترا سوچ نہ داتا؟ اے بلائی ڈگر۔ پنڈ گئے۔ برو دومی جگہ کا کارے کا۔ ہاں، بچار۔ تو وتی دست دیم سیاہ کتاں۔ ہاں، یکے شو ما پنڈت کت بھی نہ کائیے۔ تئی ہبراں چے۔ کدا بچار، اچکینے اور زبان ہی بچار۔ مات پتانا ترا تمیز نہ سکارتا کہ مسترینان گونا چون ابر کنا۔ پر تمیز نہ ورے۔ مزنے تمیز والی ہے تو۔ شرے، شرے۔ نی ہبر مکا، چپ آرام سرا نند، یکے پیدا کے ما پنڈا۔ سوبی بارے کئی دیم دیتا۔ پورا روچ صحیح نگواز گیشن مغرب بہ گئے۔ یکے مصیبت سرا میں کپتا۔ بدے اللہ ناما بابا۔ بدے مولا ناما بابا۔ بدے اللہ ناما ہزاری بابا۔ بدے اللہ ناما میرے سچی بابا۔ بدے اللہ ناما بابا، ما کوری ہے، ما اچ نہ گندا، منی کرا سرٹیفکیٹ آ کوری ہے۔ ما اوریجنل کوری، اللہ ناما بدے بابا۔ بدے اللہ ناما بابا۔ کوری بزگ اللہ شیرا۔ شر بکا۔ اے کور نہیں بابا، اوشت، اوشت، اوشت۔ ما ترا انی پیش دارنا، اے کورے نہیں۔ نوٹنکی کنگائے۔ توڑے چپورتی ابل نہ تو سیدھا نہ نندے ترا مگو۔ سجے۔ ہاں، بزاں شما ڈرامہ بازی کنگائے، ہاں؟ اے نہ ڈرامہ نہیں بابا، ما سچی ہے، کوریا منا بچار من پکا کوری ہے؟ وہ کوریا ما۔ اے تو کور ہے، منی لنکو کا گندگا تو کور ہے۔ ہاں؟ اے منے چم کم آپ میں دستے لگتا نا، چہ سورے نا، بچار۔ ہمیں وجہ میں جھٹکا ورگا۔ زبردست برے کو سور ہے نا؟ ہاں۔ برے بائے کا، ہاں، بڈے پیسہ کاری، نہ تو کوری ہے، نہ ہچ پکوری۔ ڈرامہ بازاں۔ درے رچی، ضائع کالی کنے، کوریاں ما کوریاں۔ بچار، تئی وجہ منی دیہاڑی خراب بیت۔ تو روے یا نہ روے؟ اے مصیبت، اے کجا چہ میں سرباتا کپ؟ منی خیالا جاگہ بدلی کنگی لوٹی۔ نی انچیں جاگہ رو نندا نا، آئی پت بھی منا درگیت کت نہ کن۔ تو بیا ہم دلہن۔ بدے اللہ ناما بابا۔ بدے اللہ ناما بابا۔ بدے اللہ ناما بابا۔ منی خیالا گوشا چہ گران اشاں۔ روت، کد بی بات من گوشاں۔ خیالا، اجی گیٹارا سر زرتا۔ ہاں، بگوش چی مسئلہ ہے؟ اما بدے اللہ ناما ما فقیریاں۔ کوش مدیاں ترا؟ اے کوش منا پادا ہے، منا پیسہ بدے، 500 ہزاری ہے۔ نہ تو کوش لوٹی، بلائیں بڈا وتی بچار، برو کار دھندے بکن۔ برو انٹیکس کمپنی آ تو چوکیداری دارا۔ جس پہ پنڈ گئے تو۔ درا من شے وتی درا۔ نہ کہ کچھ کا بوجھا دو گھنٹے پاچی۔ اما انٹیکس منا کارا بداشتے گڑا ما ادا مرچی نہ پنڈتگا منی حال ہی نیا۔ نام وت سودی جو تے 50 روپے کڑکی نگن با کتگا من گون نے برو۔ ما شودی کا اما ہمشی 50 بدے من چولا مولا روٹی موٹی وراں۔ نام آئے وتی پان گٹکا کو تن تو برو درا نہ کہ من کچھ کا بوجھا۔ ہاں؟ کچھ کا بوجھے؟ در نے؟ ہاں، روگا، روگا، اما روگا۔ بدے اللہ ناما بابا۔ بدے اللہ ناما بابا۔ منی خیالا 500 ہزاری کاری۔ اے بابا، اے بابا۔ تو کم سے کم 500 بدے، ہزاری بدے۔ ما آلٹو پالٹو فقیر نہ، ابا 5000 روپیہ والا ما نہ۔ ما ڈیجیٹل فقیر یا ہاں، تا مانگو حالی تک۔ کیا بدے منا؟ ادا تئی منا نہ تو۔ گم کنی تی شکلا ادا چے، یکیں دئی گینو مکایا بدیانی۔ گوشت مرچی تو منی دستا بکپے نا، متر ہمی آکان توکا نہ تھارا۔ گوشت، گوشت، مگم دوکا گندے گے سرے بچا جنا شیلا انچے بنینا۔ گوشت، نہ کہ غلام نبی مرغے پیما پتہ نہیں کنا۔ اوشت ترا ما گوشاں۔ اوشت نہ کہ مغز ہے کشا ما۔ نا، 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 نا۔ اے ڈوکا مجا۔ اے میں سرا لگی پورا میں سرا دیوی۔ ما ہمدا اوشتا۔ تو منا توسینت۔ نہ تو منا بگو۔ تو منا چیا سودرگا نہ لے؟ ہاں؟ تو منا شری پنڈگا چیا نیلے؟ آخر تو منا بگو، من ترا منی گونا چے دشمنی ہے؟ ہیں؟ بگو۔ نہ وت سدرے، نہ منا سدرگا کلے۔ شابا جلدی بگو۔ نہ کہ ڈوکا گندے گنے، ڈوکا ما تی سرا دو کپ کنا۔ تی سرا ما کوٹگے پیما ترکینا۔ بگو جلدی۔ ہاں، نی یکے نہ رایا۔ منی دستا الدا، غلام ما ترا گوشے الدا دستا۔ غلام نبی نا رانے نا۔ بدیتا اللہ ناما بابا، ہرچی شمارا توفیق بی۔ بدیتا بابا اللہ ناما۔ روپے، 2 روپیہ، 5 روپیہ، 10 روپیہ۔ بدیتا ابا اللہ رضا واسطہ۔ یک غریبی لاپ سیر بی، غریب دلا جی دعائیں چست بی شما واسطہ۔ بدے اللہ ناما بابا۔ فقیر، ہیں؟ دعا، ہیں؟ دعا۔ 3 سال ہے، 3 سال۔ ما فقیرانا پیسہ دے گا۔ صحیح؟ منی واسطہ دعا بکنے کہ میں روزگار بلگی۔ بلے 3 سال منا روزگار انگا تک نہ ملتا۔ اے صبر تو کن، ما کایاں تی کشا ننداں۔ ترا بچار چونے ما تاچینے گئے دیاں۔ تئی جاگہ ما قبضہ کناں۔ بدے ابا اللہ ناما، ہرچی ترا اللہ توفیق داں۔ بدے بابا۔ ہاں، بدے اللہ ناما، ہاں؟ اے ہرچی توفیق بی، ہاں؟ صبر تو کن، صبر تو کن۔ بدے اللہ ناما بابا، 500ی، ہزاری ہے۔ ما ابا غریبیں مردم، ما کشے مارے کہ پنچے، دائے، 15، بیستے بداں، ما نہ لوٹیں 500، 1000 روپیہ، ما نہ لوٹیں، ما ہمشیا کشیں۔ اے دورے توکا 500، 1000، 5000 کئے داں؟ ابا، اگا 500، 1000 کسے داں یا نہ داں، ما وتی ٹی ءَ ہمدا جمیناں۔ بابا چو مکا، ما غریبیں، چیئے تو منی لاپا لگت جنگے؟ یکے کہ منا پنچے دائے داں، منی لوگا آسے روک بی، دو ٹیم مارا نگن ملی تو کش نہ اشیا۔ نہ، اے 3 سال ما بے روزگاراں، ما شمی پیمے فقیرانا داتا۔ ہاں، آ ہچ نہ۔ نی مرچی ما اتکگا ادا نشتگاں، ما پریشاناں، تو وتی داستانا سنینگا۔ شابا ادا جاگہ کالی کن، برو دگہ نیمگیا۔ بابا، برو۔ کجا، ما کجا برو پیر سریا؟ من ہمدا سہی، تو اگر ترا زیادہ پنڈگے شوق ہے، تو برو دگہ نیمگیا پنڈ۔ بابا، ما دگہ ہچ نہ زاناں۔ بابا، ادا چے برو۔ چو مکاں، ما بزگاں، غریب، من گونا نبی در پدر۔ چو مکاں۔ ترا چہ زیادہ ما بزگ، 3 سال ما بزگی کاٹتا۔ 3 سال ما بے نانی کاٹتا۔ تو اب پاد کائے انا؟ بابا چو مکاں، منی کسانی چکاں کمو بچار کمو۔ پادا۔ پادا دا چے۔ بابا برو۔ بابا۔ اے ٹیا مرچیگا چے بعد مننگے۔ چو مکاں، اے دلا چے آئے در کے باز برز رو۔ ما ہچ دگہ نہ زاناں۔ پادا دا چے برو۔ بابا، اے جاگہ مننگے مرچیگا چے بعد۔ اے بزگا دگہ راہ درے نے۔ اے بزگ کجا رو؟ من خیالا ماشی دمبا برو۔ اے ہمیں گود، ہمیں ہار، ہمیں کلا، اے جاگہ نا جاگہ دور دا، ہمشانا چنا ما گورا کنا۔ گڑا پنڈگا وتی شروع بیاں۔ پادا ساجد، بریں دمبئی آرام آرام سرا۔ اے ہچ کارے نیا منی، ہچ کارے نیا۔ مرچیگا چہ رند من نہ پنڈاں۔ اشی بعد من نہ پنڈاں۔ اور اے منی ہچ کارا نہیں آیا۔ من وتی سرا زیراں، انچیں نیمگے رواں چہ اودا منا کس، کس بھی مگندی۔ مرچیگا چہ بعد اے کارا ما شروع کناں۔ ما چاراں 500,000 چون ملی۔ ما باز بے روزگاری کاٹے۔ ابا، تئی فقیری گد کجا؟ پرچی تو گورا نہ کتگا؟ ابا، نی اے فقیری گد منا گورا نہ بن پت۔ مرچی کے جا رند من اے کار من یل داتا۔ من فقیری نہ کناں۔ مرچی کے جے بعد ختم۔ بیٹا، من روگ ءَ آں۔ من نی پدا کدی بھی نہیں آیاں۔ اے منی آخری نشانی ہے، ایشی ءَ سنبھال، کس ءَ بھی ایشی ءَ مہ دے۔ اور نہ اے کار ءِ توکا وتی قدماں مان بکن۔ خبردار، اے کار اگر کتا مزن بے، برو شریں کار دندے نوکری پٹ، عزت زندگی گوازین۔ اے کارا بالکل قطعی مکن۔ اور من روگ ءَ آں، منی رندا بالکل میا۔ ابا! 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 ابا، من تئی بدلے ءَ گراں۔ من زاناں اے پکیر کئے۔ من زاناں اے تئی ٹی ءَ نشتہ۔ من رواں چہ جینے ءَ آرام کناں۔ نیلانی۔ من نیلانی سیارا۔ من ہمے وجہ ترا پریشان کتا۔ اچھا، تو غلام نبی فقیر ءِ چک ئے، ہاں؟ آؤ۔ ابا، منا چہ باز مزنیں غلطی بیتا۔ منا معاف بکنے۔ ما مرچیگا چہ بعد جو استے نہ پنڈاں۔ ما اے میتگ ءَ ہل دئے رواں۔ ما رواں وتی واسطہ کمپنی ءَ کار مارے پٹاں۔ منا معاف بکن۔